السلام علیکم دوستو، دوستو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سارے دوستاں دی؟ اچھا دوستو، میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ دوستو، اڄ ڳالھ ایویں کہ کل آندے پئن مہمان، ساݙے قریبی عزیز رشتہ دار آندے پئن۔ بھائی شہزاد ہوݨی جیڑھے تہاکوں ملوائے ہم، بھائی شہزاد، انہاں دا بھائی، بھائی شہباز ہوݨی اور ٻئے وی دوست احباب آندے پئن۔ تے انہیں فرمائش کیتی ہے کہ ساکوں ٻکرے دا سالن کھواؤ اور ٻکرے دے گوشت والا پیزا کھواؤ۔ لوگ چکن والا پیزا بݨیندن، اساں بݨیندے پئے ٻکرے والے گوشت دا پیزا ہی پھرے۔ ٹھیک ہے دوستو، تے میں جتنا وی خرچہ کراں، تساں میݙے چینل کوں سبسکرائب نیوے کریندے، نیوے کریندے، نیوے کریندے، یار شرم کرو۔ میݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو دوستیں کوں۔ ٹھیک ہے، میݙی ویڈیو پوری ݙٹھی کرو بمعہ ایڈز۔ اچھا ویورز، ݙوجھی ڳالھ ایویں ہے کہ ہݨ قصائی کوں سݙی کھڑاں، قصائی آندا پئے۔ ٻکرا بݨسی، ذبح تھیسی انشاءاللہ، جیویں کوئی سارا کوئی تھیسی انشاءاللہ، سارے دوستیں کوں ݙکھیسوں۔ تے ڄلدے پئے ہیں، ٻاہروں قصائی آندا پئے، آؤ ڄلوں۔ دوستو، ٻکرا بݨیندے پئے ہیں یا مہمان آوݨ والے ہن، تے سویرے مہمان آوݨے ہن، اساں وقت ایں ڳالھوں باربیکیو دا تے پیزے دا پروگرام کریندے پئے ہیں۔ ݙٹھے وے ماجد بھائی ٻکرا اپݨا پکڑی کھڑے تے سویرے مہمانیں کوں کھویسوں تے پیزے وچ وی ایہو استعمال کرݨے ہی پھر اساں ٻکرے والا گوشت رہݨے پیزے دے وچ۔ پر انشاءاللہ تہاکوں ݙکھینے، جیلے پیزا بݨدے او وی تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ اچھا جی ویورز، بریڈ واسطے آٹا تیار کر گھدے سے۔ ہݨ بریڈ تیار کریندے پئے ہیں۔ تساں ݙیہدے پئے ہوسو کہ بریڈ تیار ہے کہ گول گول بریڈ تیار ہے۔ ہݨ انشاءاللہ نیکسٹ ایندا پراسیس جیڑھا ہے او وی اپݨے بھراویں کوں ݙکھینے ہیں۔ بریڈ جتنا تھی سڳے گول کرݨی ہے اور ایندے تلے گھی ہلکا ہلکا لا گھنݨے کناریاں کوں۔ ویورز، اے کانٹا ݙیہدے پئے وے، ایں کانٹے دے نال نا ایکوں ایویں ہلکے ہلکے سارے ٹوٹل کوں سوراخ کر گھنݨے نے۔ ݙیہدے پئے ہوسو جتنا تھی سڳے ایکوں سوراخ کریسو، کیونکہ جتنا سوراخ ہوسن اتنا اے مزے دا پکسی تلوں۔ ݙیہدے پئے وے روٹی، بریڈ جیڑھی ہے پیزے والی، او ایندے اتے سٹ ݙتی سے، ایکوں تھوڑا جیہا بالکل ایہو کرݨے، سیک ݙیوݨے، ایکوں گرم کرݨے کہ تلویں سائیڈ دی روٹی تھوڑی جیہی بریڈ دی پک ونڄے۔ ول اوں توں بعد ایندے اتے نیکسٹ سٹیپ کریسوں، او تہاکوں ڄل کے ݙکھینے۔ دوستو، ݙیہدے پئے ہوسو بریڈ تیار ہے اور جیڑھا پیزے واسطے بݨاوݨ واسطے چیزاں چاہیدے ہن، کھاوݨ واسطے تے بݨاوݨ واسطے، اوندے وچ سب توں پہلے پیزا چیز ݙیہدے پئے، میں ݙو قسم چیز دی، ہک پیزا چیز ہے، اوں توں بعد ہے موزریلا چیز، اور ݙوجھی چیز اوں توں بعد پیزا سوس جیڑھی کہ لڳدی ایندے اتے۔ ول کیچپ تہاݙی مرضی پاؤ یا تہاݙا دل کرے نہ پاؤ، بعد وچ پا گھنو۔ مایونیز تہاݙا دل ہے پاؤ اتے فوراً یا نہ پاؤ، ٹھیک ہے جی۔ تہاکوں بݨاوݨ دا طریقہ سکھیندے پئے انشاءاللہ، اور تہاکوں گھر بݨا کے ٻہوں مزہ آسی۔ دوستو، سب توں پہلے بریڈ بݨ ڳئی ہے۔ بریڈ توں سٹݨی تساں پیزا سوس۔ ݙیہدے پئے ہوسو کہ میں پیزا سوس سٹیندا پیاں ایندے اتے۔ اے تہاݙے مطلب دے اتے کہ تساں کتنا سپائسی کرݨا چاہندے وے ایکوں۔ اساں تاں کافی ہی سپائسی کریندے پئے انشاءاللہ۔ پیزا سوس لڳ ڳئی ایندے اتے۔ ہݨ ایکوں ایندے اتے کریندے پئے ہیں، حال اپلائی کریندے پئے ہیں کہ آہستہ آہستہ ساری ایندے اتے کھنڈ ونڄے۔ تساں ݙیہدے پئے ہوسو کہ ٻہوں ہی مزیدار زبردست پیزا بݨسی کہ تہاکوں جیلے ݙکھیساں نا میں بݨیا ہویا۔ گھر دا پیزا بازار والے پیزے کولوں ٻہوں ہی اچھا ہوندے۔ ٹھیک ہے ویورز، تساں ݙیہدے پئے ہوسو کہ ایندے اتے مکمل میں اپلائی کر ݙتی ہے، لا ݙتی ہے۔ ایں توں بعد نیکسٹ جیڑھا ایندا پراسیس ہے کہ جیلے مکمل تھی ونڄے، ایندے کولوں بعد اساں چیز پہلے کرش کر گھدی ہے، چیز کوں اساں کرش کر کے رکھی ٻیٹھے، او ایندے اتے تھوڑی تھوڑی سٹ لا گھنݨی ہے، تھوڑی زیادہ نہیں لاوݨی کہ تھوڑی لاوݨی، کیونکہ ڈبل اپلائی کرݨے اساں ایکوں۔ ݙیکھ ݙیکھ دوستو، اوں توں بعد ایندے اتے پاوݨے چکن۔ چکن تہاݙی مرضی، جتنا حسب ذائقہ تساں افورڈ کر سڳو۔ اساں تاں چکن ٻہوں زیادہ لیندے پئے ہیں، کیونکہ میں ہک پیزے اتے کم از کم نا میں ادھ پاؤ چکن جیڑھا بون لیس ہوندے، میں او سٹیندا ہونداں۔ ٹھیک ہے جی، چکن لڳ ڳیا۔ اوں توں بعد دوبارہ ایندے اتے چیز اپلائی کرݨی کہ جیندے نال پیزے the test ودھ ویندے۔ جیڑھی پیزے دی تھکنس ہوندی ہے نا، او ٻہوں ہی مزے دی بݨ ویندی ہے۔ میں تہاکوں اپݨی پوری ویڈیو ݙکھیندا پیا، میں کوئی کلپ مس کائنی کریندا پیا کہ تہاکوں بݨاوݨ ویلے کوئی وی مشکل نہ آوے، ٹھیک ہے جی۔ اوں توں بعد تہاݙی مرضی کہ ایندے اتے مایونیز پہلے لا ݙیو یا بعد وچ لاؤ۔ میں تاں اے کریندا ہاں کہ مایونیز پہلے لا گھندا ہاں، ٹھیک ہے جی۔ ݙیہدے پئے سو تساں کہ میں مایونیز لیندا پیاں۔ دوستو، ݙیہدے پئے وے کہ پیزے مکمل جیڑھا اوندی ریسیپی او تیار تھی چکے اپݨی ایندے اتے۔ ایں توں بعد ایکوں کریندے پئے ہیں اوون، ٹھیک ہے جی۔ اوون وچ 3 توں 4 منٹ میکسیمم فل ہیٹ کر کے ایکوں 4 منٹ تساں صرف اوون کرنے فل ہیٹ کر کے، اوں توں بعد ایکوں کڈھ کے چیک کر گھننے کہ اگر تھوڑا جیہا کچا ہووے تاں ادھے منٹ واسطے دوبارہ لا ݙیوݨے، نہ تاں اے پک ڳیا ہوسی۔ میں تہاکوں چیک کروینا، اوون لینے ایکوں، انشاءاللہ تہاکوں نیکسٹ پراسیس ݙکھینے۔ دوستو، ایکوں کریندے پئے ہیں اوون۔ ہیٹ سیٹ کر گھنی ہے ہائی دے اتے مکمل، ٹھیک ہے جی۔ اوں توں بعد ایکوں لاوݨے 4، 4.5 منٹ دے اتے، ٹھیک ہے جی۔ پیزا اوون سٹارٹ تھی چکے، انشاءاللہ 4 منٹ بعد ملدے ہیں تہاکوں اور پیزا ݙکھینے کہ پیزا دی کیا رنگت نکلدی ہے۔ دوستو، بیٹا میݙا پہنچ ڳئے ملک شاہ زین کھوکھر صاحب، جیڑھا پیزے دی ٻہوں ہی جلدی شدید انتظار ہے کہ پیزا بݨے تے پیزا کھاؤں۔ بابا، پیزا کھاسیں؟ کیویں کھاسیں پیزا؟ بھوک لڳی کھڑی ہے؟ ہیں؟ پیزا مزے دا ہوندے؟ ٻہوں مزے دا ہوندے؟ آکھ چا، پی ٹی I زندہ باد، آکھ چا۔ آکھ چا، پی ٹی I زندہ باد۔ پی ٹی I زندہ باد۔ ہاں، گڈ۔ ویورز، پیزے دے ٹائم وچوں چند ہی سیکنڈ باقی ہن، 5 منٹ پورے تھیوݨ والے ہن۔ ٹھیک ہے جی، جوں ہی 5 منٹ پورے تھیندن، اوون بند تھیندے، تو اوں توں بعد تہاکوں ݙکھیندے کہ پیزا کیسی شکل اختیار کیتی اور کیویں مزے دا ٻاہروں نکلدے۔ ہک، ݙو، ترے، چار، پنج، او بند تھی ونڄ یار۔ بند تھی ڳئے، ݙیہدے پئے پیزا کینجھا نکلدا پئے وچوں۔ واؤ، مزیدار پیزا۔ پلیٹ ٻہوں زیادہ گرم ہے، اوون دا استعمال خیال کر کے کرنے کیونکہ الیکٹرک چیز ہے، تے ایکوں کڈھدے وی خیال کرنے، ٻہوں ہی گرم ہوندے۔ ݙیہدے پئے وے ویورز، اوئے مزیدار پیزا، گڈ۔ واؤ دوستو، پیزا مزیدار بݨے۔ اپݨے گھر اے ریسیپی بݨاؤ، کھاؤ تے میکوں وی کمنٹ سے ݙسیسو کہ پیزا کیویں بݨے۔ اوکے جی، اللہ حافظ۔ بس۔